بلوچستان ءِ نیشنل پارٹی ءِ بنجاہی راہشوناں گوشتگ کہ گل ءِ راہشون یک رندے پدا نشانگ جوڑ کنگ بوگ ءَ انت۔ 2012 ءُ 2013 ءَ ہم بی این پی ءِ راہشون ءُ کارکن نشانگ جوڑ کنگ ءُ آوار جنگ بوتگ انت۔ اے رد دوبارہ بندات کنگ بوتگ۔ لہتے روچ پیسر گل ءِ راہشون ڈاکٹر عبدالمجید مینگل آوار جنگ بوتگ ءُ آئی پد لاشے دور دئیگ بوتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ صوبائی کابینہ ءِ دیوان بوتگ۔ دیوان ءَ صوبہ ءِ دیمروی، مہلوک ءِ گہبودی ءُ سیکیورٹی ءِ بابت ءَ بازیں فیصلہانی منظوری دئیگ بوتگ۔ بلوچستان منرل ڈویلپمنٹ فنڈ ءِ ہم منظوری دئیگ بوتگ۔ نرسنگ کالج حب ءَ ہندی نودربرانی سیٹاں دگہ ضلعانی نودربراں دئیگ ءِ ہلاپ ءَ اثرمندیں نودربراں سول سوسائٹی ءِ ہمراہی ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ ہما ضلعانی نودربراں ایڈمیشن دئیگ بوتگ کہ آ ضلعاں نرسنگ کالج موجود انت، بلے ایشی ءَ ابید مئے حق جنگ بوتگ۔ صوبائی سطحی گیمز ءَ تائیکوانڈو گیم ءِ ہوار نہ کنگ ءِ ہلاپ ءَ تائیکوانڈو خضدار ءِ لیبیاں پریس کلب ءِ دیما زہرشانی درشان کتگ۔ لیبیانی تہا چک ہم ہوار انت۔ آہانی دست ءَ بینرز ءُ پلے کارڈ بوتگ انت۔ لیبیاں زہرشانی ءِ نیام ءَ وتی عزم پیش کتگ۔ استان محمد ءَ گران نہادی ءُ بے روزگاری ءِ سبب ءَ پوریا گر ءُ مستری بدترین دور ءَ چہ گوزگ ءَ انت۔ پوریا گر اے نیام ءَ آہاں چیزے بہ لگیت ءُ ٹپی بہ بنت، گڑا آہانی لوگ ءَ نندگ ءُ گیش بے روزگار بوگ ءَ کپیت۔ اے گران نہادی ءِ دور ءَ تعمیراتی کار ہم نہ بوگ ءِ برابر انت، چریشی سبب ءَ پوریا گر طبقہ گیش پریشان انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ حکومت ڈیجیٹل ادائیگی ءُ زر ءِ ڈیجیٹل منتقلی ءِ حوصلہ افزائی کنگ ءَ انت۔ ڈیجیٹلائزیشن ٹرانسفارمیشن پلان ءِ سرا موثر ءُ جامع عمل درآمد ءِ واستہ صوبائی حکومت ءَ چہ شور ءُ صلاح کنگ بیت۔ معیشت ءِ ڈیجیٹلائزیشن ءَ چہ شفافیت ءِ فروغ ءَ کمک رسیت۔ نواب شاہ پریس کلب ءِ دیما نوشہرو فیروز ءَ مری برادری ءِ مردماں وتی زمینانی سرا قبضہ ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ پیپلز پارٹی ءِ اگدہ دار مئے زمینانی سرا قبضہ کنگ ءَ انت۔ آہاں گوں آئی جی سندھ ءَ لوٹ کتگ کہ مئے زمینانی سرا قبضہ ہلاس کنگ بہ بیت۔ امیر جماعت الاسلامی حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ کراچی اختیارات ءِ سرا ہچ کسی زور نندگ ءَ نیلیت۔ کراچی ءَ را ایشی جائز حق ءُ مہر ءَ چہ محروم کنگ بوتگ۔ شانی گاڑیانی نمبر پلیٹس ءَ مارا چہ دوبر جوڑ کنائینتگ۔ سرکاری اسکولانی معیار گہتر کنگ بہ بیت۔ تعلیم ءِ واستہ 631 ارب کلدار ءِ بجٹ اتک۔ دریائے سندھ ءَ طغیانی ءَ چہ بازیں نشیبی دمگ زیر آب اتکگ انت۔ کچہ چوہان ءُ کچہ میانوالی نمبر 1 ءُ 2 ءَ ہوار بازیں دمگ اثرمند بوتگ انت۔ دریائے سندھ ءِ تہا طغیانی ءَ چہ ہزاراں ایکڑ سرا مونگ ءُ کرپاز ءَ ہوار دگہ کشار تباہ بوتگ انت۔ ایشی ءَ چہ زمینی راہ منقطع انت ءُ لانچانی رد روگ آہگ برجاہ انت۔ شہداد کوٹ ءِ نزیک ءَ حاکم شاہ بائی پاس ءِ دمگ کنڈی ءِ جاہمنند ہندی وڈیرہ ءِ زوراکیانی ہلاف ءَ کلام پاک دست ءَ کتگ ءُ زہرشانی درشان کتگ۔ آہاں گوشتگ کہ ہندی وڈیرہ مارا گوں زوراکی کنگ ءَ انت، مارا انصاف دئیگ بہ بیت۔ سندھ ہائی کورٹ ءَ شہری ءَ گوں کوہنیں ماڑیانی ہالی کنگ ءِ معاملہ ءَ ایس بی سی ءِ حکام ءِ نیمگ ءَ چہ ماڑیاں سیل کنگ ءِ ہلاف درخواست ءِ سماعت نیام ءَ سندھ بلڈنگ کنٹرول اتھارٹی ءِ سرا برانزشانی درشان کتگ۔ آمید گس ءَ ایس بی سی ءِ ٹیکنیکل کمیٹی ءِ نیمگ ءَ چہ جم داتگیں رپورٹ ناسرجم قرار دیان ءَ رد کنگ بوتگ ءُ آؤکیں سماعت ءَ اثرمندیں ماڑیانی دوبر انسپیکشن ءِ حکم داتگ۔ سروزیر خیبر پختونخوا علی امین گنڈاپور ءَ گوشتگ کہ ملک ءَ قانون کار نہ کنگ ءَ انت، ہما جاوری ءِ دیمپانی بانی پی ٹی I king ءَ انت۔ اے دروگ انت، وتی دل ءِ تب ءِ کیس باز پیسر ءَ چہ ہلگ بوتگ۔ ما ہمک وہد ءَ وت ءَ قانون ءِ دیما پیش کتگ، اے وڑیں پیشیاں چہ مارا نہ ترسیت۔ کلفٹن چائنا پورٹ ءِ نزدیک ءَ رستگیں مردین ءُ زالبول ءِ لاش ءِ ویل ءِ مقدمہ سرکاری مدیت ءِ ناشناسیں مردمانی ہلاف ءَ درج کنگ بوتگ۔ مقدمہ ءِ متن ردا گوستگیں روچ ءَ سہب ءِ وہد ءَ اے دوئیں لاش سیویو ءِ تیاب ءِ لمب ءَ چہ رستگ انت۔ سندھ ءِ سینئر وزیر شرجیل میمن ءَ گوشتگ کہ وہدے ہرچ مردم ءِ گورا لین کنکشن ءِ سرا پری پیڈ میٹر بیت، گڑا 1 کلداری ءِ بل ہم لائن لاس نہ بنت۔ آئی ءَ گوشتگ کہ شمار ہرچ ایڈوانس پیمنٹ زورگی انت، گڑا ایشی ءَ چہ زر کنکشن ءِ چارجز ءَ چہ زورگ بہ بیت ءُ باقی مردماں پری پیڈ میٹر دیگ بہ بیت۔ بنجاہی وزیر جان سلامتی مصطفی کمال ءَ ہم بنجاہی اسپتالانی ملازمین ءَ ہیلتھ الاؤنس دئیگ ءِ پلہ مرزی کتگ۔ مصطفی کمال ءَ گوشتگ کہ اے الاؤنس وزارت صحت ءَ نہ بلکیں وزارت خزانہ ءَ دئیگی انت۔ وزارت صحت ءَ اور زہرشانی کنوکاں کیس باز ماہ پیسر ہمگرنچی پڑ ءَ الاؤنس ءِ توثیق ءُ سفارشات ءَ گوں دیم داتگ۔ چینی دارالحکومت بیجنگ ءَ ترندیں ہور ءِ نتیجگ ءَ 30 مردم بیران بوتگ، وہدے کہ بازیں دگ تباہ بوتگ انت۔ چین ءِ سرکاری ہال رسانکدار ایجنسی ءِ ردا روکیں ہفتگ شمالی چین ءِ دمگ بشمول بیجنگ ءَ ترندیں ہور ءِ ردا برجاہ انت۔ 80,000 ءَ چہ گیش مردم محفوظ دمگانی سرا منتقل کنگ بوتگ انت۔ جعفر آباد ءَ کور ءِ آپ ءِ عدم فراہمی ءِ ہلاف بلوچستان بزگر کمیٹی ءِ نیمگ ءَ چہ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں ڈیرہ لیار ءِ نزدیکی راجی مزن دگ بند کتگ ءُ محکمہ آبپاشی ءِ ہلاف ترندیں نعرہ ءُ گام ہم جنگ بوتگ۔ جیکب آباد ءُ شکارپور ءِ نیام ءَ سہب ءِ وہد ءَ ریلوے ٹریک ءِ سرا تراک بوتگ، چریشی ءِ آسر ءَ ٹریک ءَ تاوان بار بوتگ۔ ریلوے حکام ءِ ردا ٹریک اثرمند بوگ ءِ سبب ءَ خوشحال خان کٹک، جعفر ایکسپریس ءُ بولان میل ءَ جیکب آباد جنکشن ءِ سرا دارگ بوتگ۔ ٹریک ءِ نوک کاری ءَ پد ریل ءِ روانگی برجاہ بیت۔ سروزیر سندھ مراد علی شاہ ءَ گوشتگ کہ سندھ حکومت ءَ وانگ ءُ زانگ ءَ میان استمانی معیار آرگ ءِ پختہ عزم کتگ۔ کراچی ءَ ٹیچنگ لائسنس ءِ اسناد بار کنگ ءِ مراگش ءَ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ ٹیچنگ لائسنس ءِ اجرا یک راجدپتری سنگ میل انت۔ جیکب آباد ءِ تحصیل ٹھل ءِ نصیر شاخ ءِ گوٹ محمد علی بنگلانی ءِ دمگ ءَ 5 فٹ تراک مان آہگ ءِ سبب ءَ کش ءُ گوری کشار آپ ءَ کپتگ، چریشی سبب ءَ دہانیں کشاراں تاوان رستگ۔ دہکان کار ءُ دمگ ءِ مردم باز پریشانی ءُ تکانسری ءِ آماچ انت۔ ترجمان الیکشن کمیشن سندھ ءَ کراچی ءَ ہوار سندھ ءِ 52 خالی بلدیاتی نشستانی سرا ضمنی گچین کاری ءِ واستہ شیڈیول شنگ کتگ۔ پولنگ 24 سپتمبر ءَ بیت۔ ربالکار ءِ ردا شکارپور، کشمور، گھوٹکی، سکھر ءَ بلدیاتی نشستانی سرا ضمنی گچین کاری بیت۔ نوشہرہ فیروز، حیدرآباد، جامشورو، مٹیاری، کراچی ءَ گربی، کماڑی ءُ شرکی ہم ضمنی انتخابات بیت، وہدے کہ کاغذی نامزدگی 22 اگست ءَ جم کنگ باں۔ سرجمیں ملک ءَ لین صارفین 53 ارب 39 کروڑ کلدار ءِ ریلیف رسگ ءِ گمان انت۔ گوستگیں مالی سال ءِ گڈی سہ ماہی ایڈجسٹمنٹ ءِ مد ءَ ریلیف دئیگ ءِ واستہ نیپرا ءَ درخواست رد کتگ بوتگ۔ درخواست ءَ لین بار کنوکیں کمپنیز ءِ نیمگ ءَ چہ درج درخواست ءَ موقف اختیار کنگ بوتگ کہ کیپیسٹی پیمنٹس ءِ مد ءَ 53 ارب 71 کروڑ کلدار نفع بہ بیت۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ پی ایس ڈی پی ءِ سرا عمل درآمد ءِ بابت ءَ پارلیمانی کمیٹی ءِ یک دیوانے بوتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ منظور شدہ اسکیمانی سرا سرجم ءَ عمل درآمد کنگ المی انت۔ سردار اختر جان مینگل ءِ سرا سفری بندش ءِ ہلاف پٹیشن ءِ سرا خاصیں سماعت بوتگ۔ ساجد ترین ایڈوکیٹ ءِ دلائل ءَ پد بلوچستان ہائی کورٹ ءَ فریقین ءَ نوٹس شنگ کنان ءَ دیما سماعت ءِ پسو جم دئیگ ءِ فرمان داتگ۔